مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مروچیگیں دور ءَ بلیو اکانومی باز ارزشت داریں، گوادر پورٹ ملک ءِ معیشت ءُ گراب جوڑ کنگ ءِ ہنر ءَ دیمروی دیگ ءِ واستہ باز جوانیں کرد ادا کنت۔ گوادر پورٹ ءِ دمگ یک مزنیں ارزشت داریں، پاک بحریہ ملک ءِ دیمپانی چیلنجانی گرودار کنگ ءِ واستہ وتی کرد ادا کنگ ءَ اِنت۔ بیپار ءِ بنجاہی وزیر جام کمال خان ءَ گوشتگ، بلوچستان ءِ بیپار ءَ بازیں موہ موجود اَنت، سرکار بیپاری مردمانی گہتری ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ بیپار ءِ دیمروی ءِ واستہ بلوچستان ءِ بنیادی ڈھانچہ ءِ گہتری ہژدری، سرمایہ کارانی واستہ جوانیں ماحول فراہم کنگ سرکار ءِ اولی ترجیح۔ مستونگ ءَ یک رندے پدا گیس پریشر ءِ بندش ءِ ہلاپ چک ءُ زالبولاں ڈپٹی کمشنر کارگس ءِ دیما کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا نندان ءُ دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، ترندیں سارتی ءَ گیس بیگواہیں، ما جنجالانی آماچیں۔ کلات ءَ سارتی ءِ زور گیش بوتگ، سارتی گواتانی کشگ ءِ سبب ءَ درجہ حرارت 4 نقطہ انجماد ءَ جھل کپتگ۔ کلات شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ درجہ حرارت منفی 3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کلات ءِ موسم سک سارت اِنت۔ رخشان ڈویژن ہیڈ کوارٹر خاران ءَ مروچی ءَ چہ 12 سال پیسر پیسریگیں بنجاہی وزیر عبدالقادر بلوچ ءِ فنڈ ءَ جوڑ بیوکیں خاران شہر ءَ چہ جنگل ءُ سری خاران ءَ روکیں بڈو پل یک رندے پدا پرشت پروش ءِ آماچ اِنت۔ پل ءَ تراک مان اتکگ۔ پل کجام ہم وہد ءَ مزنیں ویل ءِ سبب جوڑ بیت کنت۔ کلات ءَ چیزے ماہ پیسر بشری ہورانی سبب ءَ کلات بازار ءَ گوں ہمگرنچ کنوکیں کازوے پرشت پروش ءِ آماچ اِنت۔ پل ءِ جوڑ کنگ ءِ واستہ ہچ کس گامگیج نہ زورگ ءَ اِنت۔ پل پرشگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفری جنجال پیش آہگ ءَ اِنت۔ خضدار ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں ماہیگ ءِ لوٹ گیش بوتگ۔ سارتی ءِ بندات بوگ ءَ گوں شہر ءَ ماہیگ گیش بوگ ءَ اِنت۔ ماہیگ ءِ ریڑیانی سرا مچی میڑی باز اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ماہیگ ءِ موسم اِنت، بلے گران نہادی ءِ سبب ءَ ما ماہیگ زرت نہ کنیں۔ چاگی نودربرانی نیمگ ءَ نوکنڈی گرلز ءُ بوائز ہائر سیکنڈری اسکول ءَ یک روچی کاؤنسلنگ مراگش برجم دارگ بیتگ۔ شہ تہا نودربر ءُ استاداں ہوار زند ءِ جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ مراگش ءَ چہ تران کنان ءَ زانتکاراں گوشتگ کہ نودربرانی کیریئر کاؤنسلنگ باز ارزشت داریت۔ بلوچستان ءَ چہ قومی اسمبلی حلقہ این اے 262 ءِ سرا پاکستان پیپلز پارٹی ءِ سردار سربلند خان جوگیزئی ءِ کاغذات نامزدگی جم کنائینگ بیتگاں۔ کاغذات نامزدگی جم کنگ ءِ موہ ءَ حاجی ربانی خان خلجی، ندیم احمد خان، ملک ذیشان حسین، رومیل خان، نعیم اللہ بلوچ، میر بابل بنگلزئی، ملک عزیز زرکون ءُ ایدگہ پارٹی رہشون ہوار بوتگاں۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مئے نیام ءَ انچیں سوچ ایر کنوکیں عناصر موجود اَنت کہ ورناہاں ناشرکاری ءِ نیمگ ءَ گامزن کناں، جبکہ مئے واہش اِنت کہ ورناہ دیمروی بکناں۔ تیوگیں دنیا سرپد اِنت کہ پاکستان ءِ 70 درسد آبادی ورنائیگ اِنت۔ جمعیت علماء اسلام ءِ مرکزی رہشون مولانا عبدالغفور حیدری ءِ گوشگ اِنت کہ حکومت دینی مدرسہ ءِ بل ءَ ہرچ پیم منظور بکن، 8 دسمبر داں بل منظور کنگ بہ بیت۔ ما نہ لوٹیں کہ ما اسلام آباد ءِ نیمگ ءَ مارچ بکنیں۔ پی ٹی I رہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ تحریک انصاف یک مزنیں سیاسی گلے، بندش جنگ حماقت بیت۔ 9 مئی ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنان ءَ ملزمان ءَ سزا دیگ لوٹیں۔ حکومت ءَ چہ گوشتگ کہ ڈائیلاگ بکن۔ احتساب آمید گس ءَ 190 ملین پاؤنڈ ریفرنس ءَ بانی پی ٹی I ءِ لوٹی بشرا بی بی ءِ آیوکیں سماعت ءَ دزگیر کنان ءَ پیش کنگ ءِ فرمان داتگ۔ احتساب آمیدگس ءِ جج ناصر جاوید رانا ءَ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ ہلاپ 190 ملین پاؤنڈ ریفرنس کیس گوش داشتگ۔ ملیر ءِ دمگ رزاق آباد ءَ آپ ءِ بحران گیش بوتگ۔ گوستگیں چار روچ ءَ چہ آپ بند اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوکانی جنجال گیش بوتگ۔ زانگ بہ بیت کراچی ءِ گیشتریں دمگاں گوستگیں بازیں روچاں آپ ءِ سپلائی معطل بوتگ۔ کوئٹہ ءَ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاپ کیمپ مروچی دہمی روچے کہ برجاہ اِنت۔ کوئٹہ ءَ سارتی ءَ ابید نودربر وتی حقانی واستہ جہد کنگ ءَ اَنت۔ نودربرانی گوشگ اِنت کہ کالج ءُ ہاسٹل پچ بوگ ءَ داں زہرشانی کیمپ برجاہ بیت۔ کوئٹہ ءِ سرکاری ہسپتال ءِ او پی ڈیز ءَ ڈاکٹرز ءِ سیکل ءَ کہ علامتی ہڑتال مروچی 12می روچے برجاہ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا ہڑتال ہسپتال ءِ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءُ کانٹریکٹ پالیسی ءِ ہلاپ اِنت۔ سرکاری ہسپتال ءُ او پی ڈیز ءَ ہڑتال ءِ سبب ءَ نادراہ جیڑھانی دیمپان اَنت۔